فنا بالله کی تہ میں بقا کا راز مزمر ہے جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس حال میں جینا مشکل ہے اس حال میں جینا وردی ہے ہمارا جسم زخموں سے چور سہی تم اپنی شکست کا تیر گنو خدا اہلِ طب کشف لے گا عزت سے جینا ہے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے زر تدریخ خبر قوم زیادتنا دعوتو تبلیغ پلار کی امیر دا تبلیغی جماعت مشر مولانا الیاس رحمت اللہ علیہ دا مشرق نواخلا دا مغرب پوری دا شمال نواخلا دا جنوب پوری دعوتو تبلیغ محنت او دا غیسر ترسولے دا دی عالم دا علم پا میدان کی کردار الحمدللہ دقو او گرجیات پلار کی موتا سسوجو کو امیر المجاہدین مولا محمد عمر رحمت اللہ علی هذا مدرسی و طالب پاتی شوی اغین آباد دا علم میدان تراغلے یونو اکار دا جہاد تیلاس اچوالے دے امیدان کی ولا رکلے دا کافر ہوتا دا وقت صلیبیان ہوتا دا وقت روسیان ہوتا دا وقت امریکایان ہوتے موتونا جواب ورکلے الحمدللہ زخبل خبر را ختمو او بل زمنگ استاس و مشق مفکر اسلام مفتی محمود رحمت اللہ علیہ چکر پا قادیانان را پاسی دل او دا نبی علیہ السلام اشان کے گستاخی اکڑا نو پساس ستمبر 1974 آئی کے مفکر اسلام مفتی محمود رحمت اللہ علیہ را پاسی دل او دا آئین دا پانو لاندے 295 دپی دلاندے قادیان پا قراردات کے کافر ثابت کو الحمدللہ آخری خبرتوں زمانگا مہمان حصوصی حضرت مولانا مفتی روح اللہ روحانی سے ای تشریف آوریوں کرلا وطرو مسلمانانو اس فدید ورگی گمانگا اتا سسو چکو سمود مخی اچیف جس کے ذرا پاسی دلو او دا قانون خلاف پر جیو کرلا دا آوازی و لگو کہ قادیانے پا پاکستان کے اگا خبل پارچار کئی لطب اجازتی کہ قادیانے خبل مسجد تا مسجد وی لطب اجازتی او چیف جس کے سیب تانا آغا تاریخ ایر دے قدی باندی زمادہ کابیرو ویری تو شویدی قدی باندی علماء کرام پانسکلے شویدی قدی باندی علماء کرام جیلو تتلی دی گمان ونکی چیتو با پدی قانون کی چکم دے خلاف پرزیو کی ترسو چی دا ملنگان و پکیران جن دی دا درویشان عالمان جن دیو انشاءاللہ دا ختم نوبت اخیریت بسوک پس بکو نگو دی